مملکت ما رو نگاه بکنید می‌بینید که یک حدود جغرافیایی هست نسبتاً وسیع. در حقیقت در 3000 سال گذشته هویت مستقل جدای از خودش داشته که قومیت‌های مختلف، چه آذربایجانی، چه کرد، چه بلوچ، چه سیستانی و غیره و فارس در این کشور پهناور با هم زندگی کردن. یعنی ما هممون با وجود اختلافاتی که داشتیم تمام جزء اعضای یک بدن هستیم، بودیم و خواهیم بود. آقای دکتر که در ایران به حساب روح جمعی، روح ایرانی که خیلی نظریه هگلیستی دیگه، خب مربوط به قرن 19 و 16 دیگه به درد نمیخوره این روزا دیگه. روح ایرانی، نمیدونم روح ترکیه‌ای، روح فلان. امروز انسان ها مهم هستند. حاکمیت قانون، حقوق بشر. Zəhalət xəstəligin var, danışdın hər gün həzyanlı. Balıqbaşı yeyən oldu, quzeydə rəşd ceylanlı. Qulaqbaş səslədin, harda görürdün bir Xorasanlı. Qum ilə İsfahanı çox söyüş verdi bu Tehranlı. Dilində türkçəxər oldu Azərbaycan dəliqanlı. Elə bir od salıb sanki dağıldı çöl, yanır kövşən. Sən ey Tehranlı insaf eylə, eşşəksənmi sən ya mən? Oturdun paytaxtda sən, biraz mərifətin olsun. Vətəni sevməyə səndə biraz da qeyrətin olsun. Nə ki bir xıl qaba qanmaz, biraz tərbiyyətin olsun. Gülürsən məndən uqsanə, sənin eybin mənim olsun. Yetər bizə ayırmışıq, bizə kim dostdur, kim düşmən. Sən ey Tehranlı insaf eylə, eşşəksənmi sən ya mən? از دوره مشروطیت به بعد تمام تلاش های آذربایجانی ها برای رسیدن به یک تعادل با بقیه ایرانی ها با شکست مواجه شد. یعنی آذربایجانی ها انجمن ایالتی و ولایتی تمام فعالیت ها برای حاکمیت قانون در ایران و حتی برای نمونه در خاورمیانه همهشون با شکست مواجه شد. به طوری که امروز آذربایجانی ها حتی حق ندارن اسم بچه هاشون به زبان خودشون، به فرهنگ خودشون نامگذاری بکنن. ولی این رو به صورت مقدمه عرض کنم که بنده خودم پدر مادرم اهل شیرازم و خودم متولد شیرازم. منتها پدر بزرگم از اهالی تبریز بود. تمام عموها و پسر عموهای من اصلا فامیلشون تبریزی. خودم پریم اما گه سسی فلال ol görək Bəzəkli köpək Sizi quru quru öpəsən gərək Bakı dilidir bu, Bakı dilidir bu Dədəm babam çapraz yox Mənə sağ sol örgədib Arena yox, yox örgədib